گهر مڙس آ. ڪير مڙس آ؟ مون سان آهيو؟ تو سان آهيان، ڪير مڙس آ؟ آيو آهيان هتي مان دوست وٽ هتي. فليٽ هتي توکي پنهنجو آ؟ نه. مائٽ رهندا هتي؟ نه. دوست وٽ آيو آهيان؟ ها. سترهون ڏينهن آ توکي ڏسان ٿو بغير شرٽ جي هتي گاڏي بيهاري ائين مٿي ٿو ڏسين، ڇا مسئلو آ؟ جم ڪندو آهيان، ايندو آهيان واڪ ڪري. پوء جم ڪندو آهيان ته جم ۾ هج نه، هتي ڇا جي هتي جا ڊمپل پيا ٿي يا ڪاٿي آهن ڊمپل؟ ڏيکار، ڇو ائين بيٺو آهين هتي؟ گنجي پائيندو آهيان مان سلمان. اڙي تون گنجي گهر ۾ به نه پائيندو ڪر، ڀيڻ آ، ڀاڄائي آ، ٻار ٻچو آ، هتي پرائي علائقي ۾ بيٺو آهيان، سترهون ڏينهن آ، مٿي ديد اهي فليٽن کي ڏسين ٿو، ڇا معاملو آ؟ اسٽائيل آ منهنجو. اسٽائيل به اسٽائيل، تيزاب سنڌيء سامهون نه هڻبو آ، ختم ٿي ويندا آهن اسٽائيل. اڇا. ها توکي ناهي خبر نه تڏهن، نه ته خبر هجي ها گفتگو گهڻي ٿيندي ئي ناهي مان سان. مان سلمان خان جو فين آهيان تڏهن. سلمان خان سميت ڪهاڙيون هڻندومانء. هنن ڏورن ٻورن جي آسري تي نه هلبو آ، اهي فلمن ۾ هوندو آ، ڊرامن ۾ ٿيندو آ، عام زندگي ۾ نه ٿيندو آ. اڇا. ها لوهه جي ڪهاڙي هوندي آ، هنن کي ئي ته ڪپيندي آ. شرٽ پائي. توهان آهيو ڪير؟ بس هڪڙو دفعو ٻڌائيندو آهيان، شرٽ پائي. کڻ. آهيو ڪير؟ شرٽ پائي. ڪنهن اعتراض ته ڪونهي ڪيو؟ هي جو مان اعتراض ڪيو مانء هاڻي. هاڻي ٿا چئو؟ هاڻي اعتراض ڪيم نه. توهان آيا هو نه؟ تيزاب سنڌي اعتراض ڪيو، توکي ڀائري ۾ سمجهايو، نوجوان آ، مان توسان وڙهڻ نٿو چاهيان، شرٽ پائي. شابس ٻچي کي شرٽ پائي. شابس شابس شابس. بٽڻ ڏي بٽڻ ڏي بٽڻ بند ڪر بٽڻ بند ڪر بند ڪر بٽڻ. جلدي ڪندو هل جلدي ڪندو هل، ٻئي هنڌ به وڃڻو آهي، جلدي ڪندو هل. شابس شابس. پرائي پاڙي ۾ اچڻ جا ڪي آداب ٿيندا آهن، ڪي اصول ٿيندا آهن. تنهنجو پنهنجو ذاتي گهر هجي ها، بيٺو هجي ها. سترهون ڏينهن آ، روز هتي اچي گاڏي بيهارين ٿو، نه تنهنجو هتي پنهنجو گهر آ، نه ڪا ڳالهه آ. دوست وٽ آيو آهيان ته دوست وٽ رهه. سڄا بٽڻ ڏي، سڄا بٽڻ ڏي. گرمي نٿي لڳي تان؟ هتي ماڊلنگ ناهي بابا، هتي ماڊلنگ ناهي. اڇا. ها. سڄا بٽڻ ڏي. شابس پٽ کي، هيٺيون به ڏي. گاڏي ڪڍ نڪرڻ جي طرف. شاباش. ٻيهر هتي پنهنجي دوست وٽ ئي رهجانء. هي مٿي ائين فليٽن ۾ ٿو ڏسين، ٻار ٻچو اچڻ وڃڻ آ. ٺيڪ آ، ٻيهر نه بيهندم، باقي دوست چون سان گڏ هليو ويندم. پوء گاڏي ۾ ويهه. هل هيڏي هل، گاڏي ۾ ويهه. ويهه اڳ گاڏي ۾، گاڏي ۾ ويهه. فون ڪر دوست کي. تيزاب سنڌي علائقي ۾ نه بيهبو آ ائين.